اسلام نه هجي طبيعت صحيح ٿي. هاڻي ماکي وڊيو تون ٻڌاء ته ايڏا جو ماکو وڊا ڀرائين ٿو، ايڏا جو ماکو وڊا ٿو ڀرائين جو ڪنهن جو مغز ڦاڙي وجهان، ڪنهن جو چيري وجهان ته پوء مان تنهنجي ڪري ڳوٺ ۾ آيم. بس نه ڪرايو نه منهنجي بيعزتي. تون چئين پيو نه مان ڳوٺ ۾ نه اچان، ڳوٺ ۾ ته منهنجي بيعزتي ڪرايو نه. ڪهڙي حساب سان مان ڳوٺ ۾ رهان؟ ماکي جواب ڏيائين تون ڪهڙي طريقي سان مان ڳوٺ ۾ اچان، ڪيئن مان ڳوٺ سان ڳالهايان، ڪيئن مان اهڙو اڇلو ڪران ٿي، اهڙا ٽڪو ڀرايان ٿو. پوء مان هاڻي وڙا نه ڀريندومانء، منهنجي ڪجهه نه وڻي. چورن سان ۾ واسطو ڪونه ٿي هاڻي ڪنهن سان به نه ڀريندم وڙا. مان ڪنهن جي باري ۾ وڙا نه ڀريندم. بس هيڏي ڪاوڙ ڪرائي، هيڏو اکين ۾ درد آندي، هيڏو بي عزتو ڪرائي سڀني کي. توکي چيم ته پورو مئي لڳو نئي جاء، نئي جاء، نئي جاء. پورو توکي جهليوم لڳو پورو اکين لڳو مئي نئي جاء، اکين لڳو نئي جاء. جيئن منهنجي جان ڇڏي وڃي پاڻ. هزار جي ڪاوڙ چڙهي گئي. اڳو آهي ڪاوڙ ۾ ڪير لاهيندو؟ اهو به ته ماکي وڊي ۾ جواب ڏي ته منهنجي ڪاوڙ ڪير لاهيندو؟ تون ڪاوڙ لاهيندين نه لاهيندين؟ ڪاوڙ منهنجي ڪوئي نه. اڄ ڪاوڙ رسي آ ماکو.